تساں لوگ چھٹے انہیں دے ناں روشن کر ویندو۔ باقی ایندا گھر پہلے ایویں کچا جا گھر ہوندا، ہݨ سیمنٹ شیمنٹ کروائی ہے، تھوڑی جی ترقی آ ڳئی ہے تے، ٹھیک ہے نا۔ میں انہیں دے یار چپے چپے کوں ڄاݨدا، واقف ہاں، ٹھیک ہے نا۔ سبسکرائب کرو، شیئر کرو۔ اللہ۔ چلو جی سائیں جی۔ سنا تھا تیرے شہر سے وفا ملتی ہے، ٹوٹے ہوئے دلوں کی دوا ملتی ہے۔ بس یہی سوچ کر آئے تھے تیرے شہر۔ تساں ݙیہدے پیو یوٹیوب چینل معصوم لڑکا۔ تو دل لگانے کی بھی سزا۔ اڄ دی اساݙی ویڈیو ہے جیڑھی ماشاءاللہ ٻہوں خوبصورت تھیوݨ والی ہے تے ساݙے نال رہسو۔ تے جیڑھے بھرا میݙے فیس بک پیج دے اتے ویڈیو ݙیہدے پئے ہوسن، انہیں دے اڳوں میں ہتھ جوڑ تے منت کرنا کہ میݙی ویڈیو کوں اڳی تے لازمی شیئر کریسو۔ میݙے جتنے ڄاݨݨ والے ہن، میں اݨ واقف بندے کوں نہیں آہدا پیا، میݙے جیڑھے سرائیکی بھرا ہن، میکوں پتہ لڳ ویسی کہ کیڑھے کیڑھے بندے میݙی ویڈیو کوں شیئر کریندے پئن۔ تے لہذا مہربانی کریسو تے میݙی ویڈیو کوں لازمی وی شیئر کریسو، پلیز یار۔ ہک ریکویسٹ ہے یار، تہاݙے بھرا دی ہک ریکویسٹ منیسو یا کینا منیسو؟ تساں اے ریکویسٹ تہاکوں منݨی پوسی۔ تہاکوں اللہ پاک مدینے شریف دی زیارت نصیب کرے یار۔ تے اڄ جمعہ دا ݙیہاڑا ہے تے میں ہݨ جمعہ دی تیاری کیتی وداں۔ تے ہݨ میں گھر ویندا پیاں، چاہ بݨوینداں، چاہ بݨوا تے ولا واپسی ویساں، ولا انشاءاللہ جمعہ پڑھساں۔ تے دوستو، اڄ ساری ڳالھ اے ہے کہ محمد شہزاد عرف ویلا منڈا صاحب میݙا ٻہوں جگر ہے، میݙا دوست ہے اور اچھا خاصا انسان ہے او، تے نائس بندہ ہے بالکل۔ تے دوستو، او بندہ جیڑھا نا، لوک اوندے بارے غلط غلط ڳالھیں کریندن۔ اے میں تہاکوں واٹس ایپ تے اڳوں تھوڑی ایہا لیساں، تساں او ݙیکھ گھنسو کہ اے کیجھاں کیجھاں لوک ویلے منڈے دے بارے ڳالھیں کریندن، غلط غلط ڳالھیں کریندن۔ تساں وی ݙسیسو کہ یار غلط ڳالھ کریندن یا ٹھیک ڳالھ کریندن۔ چھوکرا جیڑھا نال کھڑے کریں یوٹیوب والا ملک، ملک اے کون ہے؟ ٹھیک ہے، بھلا عزت دار ہے، میکوں توں ایندا جواب ݙے، بھلا تیکوں میں ݙساں، ٹھیک ہے۔ میݙیاں ویساں نا، اے چا سٹ اوکوں، میݙیاں ویساں نا، ویساں میݙیاں ایں ویلے منڈے کوں چا سٹ، ٹھیک ہے۔ تے میݙی تصویر واٹس ایپ تے لڳی پئی، آکھیں تاں میں سینڈ کریں۔ ایکوں ڄاݨدیں؟ اوکوں آکھیں، وت ایس ایچ او ڄاݨدے تے فلانے ڄاݨدن، یارا قرآن دا ناں من۔ اڳے دا تین کوں ڄاݨ منگائی شروع تھی پئی ہے۔ بھلا اتوں جیڑھے تساں لوک پوزے سٹیندو، ٹھیک ہے نا، تساں لوک چھٹے انہیں دے ناں روشن کر ویندو۔ باقی ایندا گھر پہلے ایویں کچا جا گھر ہوندا، ہݨ سیمنٹ شیمنٹ کروائی ہے، تھوڑی جی ترقی آ ڳئی ہے تے، ٹھیک ہے نا۔ میں انہیں دے یار چپے چپے کوں ڄاݨدا، واقف ہاں، ٹھیک ہے نا۔ توں ساݙے فوٹو بھیجیو، تیرے پیریں نہ ڈھاوے تاں، ٹھیک ہے نا۔ ٹینشن توں کیوں گھندی ہیں؟ توں ساݙی تصویر بھیج۔ وی کریسو چا، مہربانی کریسو، میں ریکویسٹ کرݨ چاہنداں تہاݙے نال کہ ایں ویڈیو کوں تساں شیئر لازمی کرݨے تے اساݙے نال رہسو، اساکوں سپورٹ کریسو، اساکوں سپورٹ کریسو تاں اساکوں کجھ نہ کجھ ملسی۔ تے دوستو، میں ڈھیر ݙیہاڑے تھی ڳئے میں ویڈیو کائنی بݨا سڳدا، کیونکہ میں یکا گھر رہ ویندا نا اکثر، تے ہیں وجہ تے میں ویڈیو نہیں بݨا سڳدا پیا۔ تے مہربانی کریسو، تساں ویڈیو شیئر کریسو، فالو کریسو، اگر ساݙے فیس بک پیج تے فالو کریسو، لائک کریسو، کمنٹ کریسو۔ ہاں، کیا؟ کیا دوستاں لاتی ودی وے؟ کیا آہدا ودی؟ اے میں آہدا وداں کہ میݙے چینل کوں سبسکرائب کرن، ہاں۔ تے لائک کرن، کمنٹ کرن، تے فالو کرن۔ میݙے چینل کوں سبسکرائب کرن، لائک کرن، تساں کوں لائک کرو۔ لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ اللہ۔ چلو جی سائیں، ٹھیک ہے، ہیں ویڈیو دا اساں کریندے پئے تھی اینڈ۔ اللہ حافظ، تساں خوش رہو، اساں وی خوش ہیسے، الحمدللہ۔ باقی جیڑھی مختصر ڳالھ اے ہے کہ تساں میݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے بیل آئیکن پریس کریسو۔ اللہ حافظ، اللہ حافظ۔ پیارے فرینڈ، I love you میرے آل friend viewer, I love you, I love you, I love you. اے ݙٹھے وے نا سائیں، اے میں پلیٹاں لئی کھڑاں، اے میݙا بور چلدا کھڑے۔ اللہ اکبر۔ او میݙا مطلب اللہ حافظ۔